هاڻ اسان هاڻ ماني کائڻ تي ويهي رهياسين هوٽل تي ماني کائڻ جي لاء بک لڳي هئي جام. بابر ۽ حافظ کي حافظ ڊوڙ ۾ فيل ٿي ويو، بابر قد ۾ گهٽ ٿي ويو. اسان هاڻ ماني لاء ويٺا آهيون. ابا سلاد کڻي آ. اويو ابا سلاد اچي ويو. پهرين سلاد کي بسم الله ڪري هي کائون سلاد جو. توهان نه کائو بابا، توهان نه کائو بابا. يار بابر حافظ ڊوڙ ۾ فيل ٿي ويا. وري مان هن کي ماني کارائيان ٿو. سڀاڻ مانيو وارو ايندو هي مان کي ماني نه کارائيندا. باقي بابر بابر جيڪو آهي سي قد ۾ فيل ٿي ويو صحيح آهي ته ۽ حافظ صاحب جيڪو آهي ڊوڙ ۾ فيل ٿي ويو چئي پاسن ۾ سور ٿيو حافظ ڪٿي سور ٿيو؟ حافظ چيو پاسن ۾ سور ٿيو. باقي انشاء الله الله جي حڪم مان مان سڀاڻ ويندم ۽ ٽيسٽ به کٽائي ايندم الله جي حڪم سان ٽيسٽ به پاس ڪري. ڪير آ ڀائي؟